السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. وانا ودرس يوتيوب كده ونسنا ودرس لعبتي. اوكي تاني فيديو بلعب ده بغبا يسوي الدين يدرس لما الله داي فيسبوك بيج ها وان لي يوحكو قرر درس لعبتي حكا بعد كالي كرتا فيسبوك يبالانو فيك نوو جاي لكي وحان اني شاقا كيغا وحافلو كري صدوني سغال كي وحانا لايك ساري صدوني شنكي مركا حكا نتالي كرتا أدي أبان نروح معي عنو فيسبوك ما صور دقي فيديو أنا ليه هدا أرتين فيسبوك بيج عايز أقرأ تدرسي عبد وصور دقي فيديو عشان يوتيوب يسوق ليه وابن كيغ معها وكفيك أنا كيغ فيديو أنا مسوق ليه فيسبوك واحد اللي هذا أنا فيديو مو مسوق ليه بقى ما كان كيغ حكى لك عن كتاب لينك يا كليه تسوق ليه سأذا قدر الفتيب أو يوتيوب كويت أو كت فيديو أشي ده ما صور دقي فيسبوك فيديو أنا ليه يعني إن الفانتي ما نمر ليها أوكي فيديو وين لير دعوة بقى Jabatan wadai lo, nak sampau egi. Kamu derkan daya, dapsi wadalali. Dap dapak kacir kedan, lada aye dapsi. Libu makura di kio duhai, dah kate tubo. Kali baby, I'm feeling us. Horta ini rahani kita sudah galau, raga wah sama ni yo. Qofna ma jecel inuu walaashi sala u sameeyo marka waxaan u leenahay bal dib u yar fikir waxaan ma kan gabdhaha kale ku sameeyeen qaar ba oran doon ha iyada oo galde diris leh ha iyadu waa goosha sababta aad ku dhaansameen saas wa ku raba ma irabta wa iga run baby adi gan ku kurista irona ruti baby kam kadar anta markay saan sameeyaan dad ba aqra dhaqaaqay macnaa waa la aks oo socdaa ba to be i love you let me love you baby i love you waxna iga sheeg alaabtan aan ila shade alaabtan okay waxba dhibiyar faatin ya waxa soo aad muhiim ah laakiin dadka badan ku gaayna faatinin chok wax kalmaayo ma garan saab kan ufrunyay biya ku jira kaba soo qaad waan cabay arab kala san man mari waxaan ku dhaahay hooyo cab malcab ilaay malcab ilaay baa ku raaday biya han baa ka cabay afkar waan man mari saas arab kala san mari waan ku dhiibay malcab ilaay waa mayad cidna ma cabayso kan way xiran tahay waan ku dhiibay cab baan ku dhaahay malcab ilaay haa waan cab ilaay sababtoo ah way xiran tahay arabkaaga ma la tahay taas waxaan ka wadaa qof markuu asturan yahay waa qof saaro kala ugu moogreysay macnaha meel walba ku xiran yahay inna ma taataabin laakiin qofka marka sida imika fiidiyogan aan daawano kale lagu sameeyo saanoo kale weeyaan madan yahay waxba kuma jiraan carab kan oo lasoo taataabsiyey marka waxaan ka wadaa cidna ma rabto wax carab kale soo taataabsiyey soo maaha dee gabar saala soo yidhina cidna ma rabto nin kale hambadiisa inay cunto qof walba wuxuu rabaa bac xidhan uu isagu afa ka furto ee qofna ma rabo in bacdiisa qof u soo furo kadib iyadoo furo loo keeno macnaha waxaan ka hadlayay inay fahmisi maalumaan leeya marka bal fadlan dib u fikira waxaad ka faa'iidaysiin in la idin taataabto أنا والله ما قرنيت لكن بل أوكي سؤال كان إنسان يعني لبى ويل يا لبى قبل بس السعودي معنا لبى قبل نو يس السعودي لبى ويل نو يس السعودي ويسك صور بحين لبى قبل دوت من نقدر كده جنب بحين نايت من نوع حين نقدر أنا كده جنينه عالية أوكي مر كان لبى ويل يس السعودي أي سويتي لبى قبل دوت كان قروح بدن وارهم لا تلك بدون كوه وحيد لأن قبل دركوا يكون يكسر تاجي كده روا أركيا قروح بدن سو طاو حيد ربع روا أركيا لكن سو ما أركيا قبلنا كلا أسطرمو حيد كقرن سو ee wuxuu arkay kaliya tan barnaanka wax walba soo dhigtay quruxdu maaha waxa barnaanka arkaysid ee quruxdu waa gudaha quruxdaasi qadan u fahantay bade okay fiidiyogan oo qasma garanaysa sababtoo ah qofna wuxuu dhaahay looma tilmaamo marka bal fiidiyo galay taawo dhammaan waad is salaamay axmed ani ma ayay ku qaar allah ku siiya in raggeen horta soomaali in hal mid ku feel garowdeen because qof aa adigoo facaayo kala ah أما أوحى إسلامين أيه يلا يظهي أيه إذا مر العلم إلى هون حرستو تاسو أوكي مركا أنا معناه مركا وجهي صاير راجع وحى وقت قف وين لكن نقول كرت قف مركا لا عك وجهي حان وقف وين ولكن يرى مركا بالفيديو عن سيبون لا أيه كوا مركا بليس حشاضة هل في مدى كوف الجريستين إن ضدك قارك ضحي إذا كيف في عين إن أمضك خلا إن بكوس قبره هذا ملي دان قبله هنا بلي دان والله بالله أنا هنا إذا كرباش هذي أنا ضلك إذا إن مقرن يساي أن شوي لها وحياة بدنا كبدل لها رجع سومالي
مركز شوكتان قبلها ويجلسك هويك هكذينا أيه أنت أيهكوا جارناك سووا قروح بضم بمع هاي الحمد لله إلى عمر أكو جار الله يسيو أوكي إس أيه ذا مرعن بأيهكوا وراذا قبلو أيدي أبو قروح بنت هاي مرة تنبيانا أيه اللي ذي كمقلب سواء قعد قفك وقفير وقبل ركا أيه ذك دايا والله ما عن بليس وحفي عنكو هذا الهدية نين جان قتاي لأن فرعي بعطاي داسي والله نكون نقنكر إناف حتى هو يقوم نقنكر I'm sorry أوكي يعني مركب بليس قبلها كداي شانشي بهذي ين بدلا رجس قبل دوا ولاشة أيه ذا ما طبعا ما وضعها بقولكي والله بقى قبل بسنا قروح بدل مركو أركو وشيء جاي سو حج عليه إنه وينو وكذي أما إنه يلاف كعرف تام إنه ويك إكتان no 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 behave إذا بيشة إن أدب يشجعك وحصو قرن الله ضي ولا شكل معها أدر الله كده مركب الله فيك كجرو أما أنا مضي ذي حشي جاي ينو قف صاقل وحكي شيء قل الله كان إذا كجمع عرين فيسبوك عنن بيسكله برامج كنا أما جايسكله حد ما كسي درينا وراذا ولي شو حصو قري أدب يشجع كبدا إسلام كنت لمنا إسلام أنا كبدا كنت لمنا معناها هاي سويدا لنا هي في عنا قرح بدن مركب بليز ضبي عضة حن وأذ حن جوتشي لين جروي سيب بخلك بالله بواي stop the bad behavior إن قف أديك فعايو كلا أيها أبو عيسى they are stupidness why church stop please سبب تلوري قبلها دعوة لمو فيديو سبب تنو كلا سبب تنو قف أدين جرنين يادكو قدامي كرتا أنا ورتمه ما إن لقو قدامي أي كبر يرتاي ليو إني أيها يرتاي لكن يدو ديدن تهين أيها لو يرى سبب تنو أهو حيرتا إني ولي سيراتو مركا أدي أدباغو ما سيدا دعوشة الفيديو ودعوة فلن سبسكرايب شاهد يوتيوب شانل كي قادتكم بسوطة درسي عبدي فيديو وانا لايك صار كومنتي كسوبي شكرا ريد بول بدل نعب صوتها عاف ما تكون في عطر بس كعيالي ريد بول اسكو عبي عاف ما تكون في عطر قيبا من الجنين